Merheba xok birokêd min her dêrê kurdî şalîn mubarek bi Îsayê Mesîh hiro fereh heyo hebê giştik molê we giştiko kevê hiro ferhê me bi Yesûa Mesîh e ket Orşelînê serî me pê merfû e pê li serî şeytêno û ket Orşelînê bi navê Îsayê Mesîh hewe mehebbê lekinê li kenayê kurdî ye ez ji her kenîsa bi kurmancî ya Rebî tu giya pêrûz bikê tu giya fereh bê giştik bi navê Îsayê Mesîh bilind bikin. Amîn. مرحبا جوارو شعلين مبارك على الجميع ينعاد على الكل خير وبركة وعم سنين وخوج جيلين متى بخونا جي إصحاحي بيستوياك يسوع يدخل أورشليم ولما قربوا من أورشليم جاءوا إلى بيت فاجع عند جبل الزيتون حينئذ أرسل يسوع التلاميذين قائلا لهما اذهبا إلى القرية التي أمامكما فللوقت تجدان أسانا مربوطا وجحسا معهما وجعلهما أتيان بهما وإن قال لكما أحد شيئا فقولوا الرب محتاج إليهما فللوقت يرسلهما فكان هذا كله يأتي قبل بالنبي قائلا قولوا له لابنة صهيون هو ذا ملكك يأتيك وداعا راكبا على الأتان والجحش ابن أتان فذهب التلاميذان وفعلا كما أمرهما يسوع وأتيا بالأتان والجحش وضعهما عليهما ثيابهما فجلس عليهما والجمع أكثر فرشوا ثيابهم في الطريق وأخرجوا وقطعوا أغصانا من الشجر وفرشوا في الطريق وجموع الذين تقدموا والذين تبعوا كان يصرخون قائلين أوصانا لابن داود مبارك الآتي باسم الرب أوصانا في الأعالي. ولما دخل أورشليم ارتجت المدينة كلها قائلا من هذا فقال الجموع هذا يسوع النبي الذي من الناصرة الجليل. آمين. مرحبا محبة هرو لسر مسألة يسوع كات أورشليني يسوع خدكي تواضع بي كبرياء تنبي بالتلميذ خورا كوتن هر في گندي كاره هونن ورن يعني نوا كينو كوي ما بمرسيدس وتي وبأي بحصان ببرگير كي وجوغه برگير تشتي كرن بي هرو بهر كاري كينن ورن معنی از به هرم یا ربی از هرو از وان ملکی خودکم شو يسوع تواضع بي امشي تواضع بن كبرياء جمعتنا به جملتي متنا به هر دیر کردی هر اسیس کیمه هر خادم کیمه ام تواضع بن وکی یسوع سر کره هاتن اورشلینه گرک امشي وکی یسوع کت اورشلینه بالفرح و هر تشتک چکرن بلنگه گنده و پیشی گنده به کنجه خو خلکه دشان خلکه هر تشتک هوا زیتون رمز کرد ملتی ما کرد رو عفرینه ما وک اورشلینه ام جی دخوازم بفتنن اورشلینه چو یسوع چو اورشلینه ام بنوه عیسی مسیح تکفن عفرینه یسوع جو اورشلینه اتحاد کرن یسوع فتلی الا من اورشلینه لانه بي سري شيطانه بس ام که جی بفتنن عفرینه بي سري شيطانه لانه باسم يسوع دوري زيتونه ده منطقة عفرينة ده هيا لأنه محبي يسوع كده عفرين ده به وملتي واكي محبة به ملتي ماكي ياك به ملتي ماكي حتشتك به بنوه عيسى المسيح ملتي ما دوكا وره چور يسوع ام شان كات اورشلينه وملتي اورشلينه قل بيشه بمحفرح بي محبة بي امشي تكهفن عفرينه دوري زيتونه داس خوب كان دليلي ونوفي يسوع بلن بكن محبة يسوع بلن بكن باسم يسوع باسم يسوع هر خادم كيما ام حزارة ملتي خو خلاص كن وتكهف العفرينه دستي ما يك به حس کرنه ما يك به بنوفي عيسى المسيح وام تواضع بن جملتي خورا شعبي خدا شعلين مبارك وحال ملتي كيما كرد بفتله مالد خو بفتله نوب دارد خو مالد خو حياتي خو شو يسوع فتلي أرشلينه باسم يسوع رأمي لأنا من الماكن وبفتل عفرينه فشعبي ما جا فرح به محبة به أم دوكا هروتي يسوع كاتور شلينه ملاتي ماجي دوكا في عفرين باسم يسوع المسيح آمين. هاجي تخوزم جوار الماكن سر صلاة يسوع شو كبير أورشليم يا رب يسوع يا رب أتشكر لكم يا رب سر دليتا يا رب سر تواضعيتا أجمر يا رب يا رب أمجي بعل من وكتاب يا رب شعنين مبارك يا رب وصلنا في الأعالي يا رب وعلى الأرض المسرة يا رب يا رب شعبي مع عفريجي خلاص يا رب تشوك هات أورشليم أمجي بفتلن عفرينا يا رب مدو رزقتينو يا رب ساعات خشتار يا رب. Ser vê rê te dayî me ya Rab, vê heyatê ecer bi te re ya Rab. Saet xweş te re bi navê Îsa Mesîh elmê dikim tim û tim ya Rab. Miletî me Efrîn jî xilas bû ya Rab, dêk bavkê me ya Rab. Her kes gul vê vîdyoyê dinê çavê wan jî vebin ya Rab. Em pir ji şûrê te re birçîn ya Rab. Saet xweş bi navê Îsa Mesîh elmê dikim. Emîn. Qesîsê me, kinîsêt me, xidemînê me mitewehid bin, em miletî xwe xilas kin, em tewadû bin, em miletî xwe xilas kin û dakevin Efrînê wek Yesû daket Erşelînê. Bi îsmî Yesû, bi îsmî Yesû, bi îsmî Yesû. Amîn. Hosanna, Hosanna, Hosanna fil a'ali. Hosanna, Hosanna, Hosanna fil a'ali. باسم يسوع. امين. امين. امين.